سنڌي اداڪارن کي اپيل ٿو ڪيان ننڍڙن جو شونق ڏٺو وڃي ۽ براء مهرباني جيئن ته سنڌ جو وڏو اداڪار سدورو ان کان اڳيان پويان جيڪي به آهن مثلاً هن غريبن کي کنيو وڃي جيڪي غريبن جا شونق ڏسو غريب ڏاڍا اداس آهن جيڪي چوڻ ٿا چاهن ته اسان به ان ماڻهن جي لائق ٿيڻ جي لاء ڪوشش جاري ڪئي آهي اڄ تائين ۽ اهو شوق ڇڏيو نه آهي ننڍپڻ جو شوق اسان جو جاري رهيو آهي. جاري آ ادا ها. ماشاء الله ماشاء الله. سڻ ابا جلدي ڪر يار اهو ڌاڙيل به ائين ٻڌن هن کي ها اٿون سهڻا سرائيڪي نه ڳالهايو هتي نه جيڪو آ سنڌي ڳالهائڻ کپي اوهان کي سرائيڪي نه ڳالهايو ها لڳائڻ کپي اوهان کي ٻٽ لڳائي وڃي ٻٽ هڻو توهان. بس.